فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الا بذڪر الله تطمئن القلوب. درود شريف پڙهو. ان الله وملائڪته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز سان درود شريف پڙهو. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. هڪ ڀيرو استغفار پڙهو. استغفر الله ربي من ڪل ذنب واتوب اليه. ڪنهن جڳهه تي ڪنهن گهر کان ٻاهر ڪو ڪراڙو ڪنهن شيء کي ڳولهي پيو. ڪنهن نوجوان ڏٺو بابا سائين الائي ڇا ٿا ڳولهيو چاچا. چي بابا منهنجو هيرو گم ٿي ويو آهي، منهنجا موتي گم ٿي ويا آهن، مان پنهنجي هيري کي ڳولهيان ٿو. ڏاڍو ڳولهيو پر اهو هيرو نه مليو. نوجوان چيو چاچا سائين هيرو گم ڪاٿي ٿيو آهي؟ چي بابا گم ٿيو آهي گهر ۾ اندر. ڪمرو آ، بجلي ناهي اتي، انڌيري ۾ گم ٿيو آ. چي بابا جيڪا شيء جاتي گم ٿي آ، اها شيء اتي ملندي آ. توهان هت ٻاهر ڪيئن ٿا ڳوليو؟ چي بابا ات انڌيرو هيو، ان ڪري مان ات نٿو ڳوليان، مان اهو هيرو ٻاهر روشني ۾ ٿو ڳوليان. نوجوان چيو شايد بابا جو دماغ ڪم نٿو ڪري، شيء گم هڪ جڳهه تي ٿي آ ۽ اها ڳولهي ٻي جڳهه تي ٿو، اها شيء ٻاهر ڪيئن ملندي؟ بظاهر ته اها هڪڙي مختصر ڳالهه آ، حقيقت ۾ ان ۾ تمام وڏي نصيحت آ. اها نصيحت جيڪڏهن توهان سمجهندؤ، الله جو قسم توهان جا غم خوشي ۾ تبديل ٿي ويندا. چئو انشاء الله. اڄ هر انسان پريشان آهي، هر انسان پريشاني ته دل ۾ اندر آهي، پر ماڻهو پريشاني جو حل ٻاهر ٿو ڳولي. ڪو ٿو چئي پئسو وڌندو ته منهنجي پريشاني ختم ٿيندي. ڪو ٿو چئي ته شهرت وڌندي ته منهنجي پريشاني ختم ٿي ويندي. ڪو ٿو چئي ته تعلقات ۽ عهدا وڌندا ته منهنجي پريشاني ختم ٿي ويندي. پريشاني دل ۾ آ ۽ پريشاني جو حل انسان ٻاهر ٿو ڳولي. الله جو قسم ان پريشاني جو حل ٻاهر انسان کي نه ملندو. اها پريشاني تڏهن ختم ٿيندي جڏهن انسان ان پريشاني جو خاتمو هن دل ۾ ڳولي. انتهائي محترم دوستو، ڀائرو، بزرگو توهان جي توجه جي ضرورت آهي. ننڍڙو گهر آ، بلڪل ننڍڙو گهر آ، پر انسان خوش آ، اهو ان جي لاء محل ۽ جنت آ. تمام وڏو گهر آ، تمام وڏو محل آ، پر انسان پريشان آ، يقين ڄاڻو ان گهر ۾ ڪوئي مزو نه آهي. هي سڪون، هي خوشي، هي الله جي تمام وڏي نعمت آ. اها پريشاني ڇا جي لاء ٿي ٿئي؟ بس ان جو جواب عرض ڪرڻ مقصود آ. دعا گهرو ته الله پاڪ مون کي صحيح ڳالهه، صحيح نيت سان، صحيح طريقي سان بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. شيء گم ٿي آ گهر جي اندر، انسان ان کي ڳولهي ٿو گهر جي ٻاهر. هر سمجهدار سمجهي سگهي ٿو ته اها شيء ٻاهر نه ملندي، اها شيء جاتي گم ٿي آ اتي ئي ملندي. پريشاني آ دل جي اندر ۽ انسان ان پريشاني جو ازالو ٻاهر شين ۾ ٿو ڳولهي، اهو ڪڏهن به ان جي پريشاني ختم نه ٿيندي جيستائين پنهنجي دل ۾ ان پريشاني جي خاتمي جو سبب معلوم نه ڪري. توهان ٿورو توجه ڪيو، مان هڪ ننڍڙي مثال ٿو ڏيان، توهان سڀ سمجهدار آهيو. مان هاڻي آفريڪا مان آيو آهيان. اهو علائقو بلڪل مغربي علائقو آهي، ذرو به گهٽ نه آهي ڪنهن به حوالي سان. الله جو قسم جيڪي يورپ جا علائقا، آمريڪا جا علائقا، آفريڪا جا علائقا اسان کان هڪ صدي اڳتي هن ترقيء ۾. الله جو قسم اتي پريشاني هتو کان زياده هي، خدا جو قسم ات خودڪشي زياده هي، رب جو قسم اتي پاڳل خانه زياده هي، الله جو قسم اتي ڊپريشن ۽ ٽينشن جو مرض زياده هي. معلوم ٿيو ته شين جي گهڻائي. پريشاني جو خاتمو ممڪن ناهي. هو اسباب جي اعتبار سان، مادي ترقي جي اعتبار سان توهان اسان کان هڪ صدي اڳتي هو. جڏهن توهان اهي علائقا ڏسندؤ، جڏهن توهان انهن جي زندگي ڏسندؤ، ڪنهن کي به پئسي جي پريشاني ناهي. هر منهنجا جيڪي به مولوي دوست هيا، سڀني وٽ گاڏيون آهن. ڪو به معاشي تنگيء ۾ مبتلا ناهي، پر ان يورپي ۽ مغربي ۽ آمريڪي ۽ افريقي علائقن ۾ جيڪي عياشي جا اڏا آهن، خدا جو قسم، خدا جو قسم، الله جو قسم پريشاني هتو کان زياده آهي. معلوم ٿيو ته پريشاني جو خاتمو شين سان ناهي، پريشاني جو خاتمو الله جي تعلق سان آهي. ڇا سان؟ بابا زبان سان چئو. الله جي تعلق سان. زبان سان اهو لفظ چئو منهنجي تقرير جو مقصد به گڏ لڳي. الله. پريشاني جو خاتمو ڪنهن سان آهي؟ الله. الله سان تعلق پيدا ڪيو خدا جو قسم پريشاني ختم. تان تهجد پڙهو تان تنهائي ۾ ڳوڙها ڳاڙيو. رجل ذڪر الله خاليا ففاضت عيناه جيڪو شخص اڪيلائپ ۾ الله جي محبت ۾ روئي ٿو. اڪيلائپ ۾ جڏهن توهان جو الله سان تعلق پيدا ٿيندو، رب جو قسم توهان جون پريشانيون الله جو قسم آ نه رهنديون. مسئلا ايندا، مسئلا ايندا، ڏکيائيون به اينديون، تڪليفون به اينديون، پر دل ۾ سڪون هوندو، ڇو ته منهنجي رب صحيح فرمايو آ، الذين آمنوا تطمئن قلوبهم، ايمان وارن جون دليون مطمئن هونديون آهن. الا بذڪر الله تطمئن القلوب ايمان وارن کي سڪون هوندو آ الله جو قسم تان سڪون ۾ هوندؤ اها پريشاني هن ڪري آ ته انسان جو الله سان تعلق ناهي نفلي حج به انسان ڪري ٿو نفلي عمره به ڪري ٿو خير خيرات به ڪري ٿو پريشاني ختم نٿي ٿئي ڇو هن ڪري ته اهو فرض ٽوڙي ٿو. هن ڪري ته ڪبيرا گناهه ڪري ٿو، هن ڪري ته الله کي ناراض ڪري ٿو. تون رب کي ناراض ڪندين، تون رب کي خوش نه ڪندين، الله جو قسم توکي خوشي نه ملندي. تون الله کي خوش ڪر، الله توکي خوش ڪندو. هاڻي الله سان تعلق پيدا ٿيندو ته پريشانيون ختم ٿينديون. پريشاني جو تعلق اسباب جي گهڻائي سان ناهي. باهه لڳل هجي ۽ ماڻهو خشڪ گاهه سان ان باهه کي ڏسائي، باهه وڌندي. پئسو وڌندو نه، جنهن ماڻهو جو الله سان تعلق ناهي، خدا جو قسم اهو پئسو ان کي پريشانين ۾ وڌائيندو. مان سائين ابراهيم ٺٽي واري سان به منهنجو تعلق هو. مان الحمدلله مڪي مديني ۾ هوم ته سائين وفات ڪري ويا. آخري دفعو مان مٽياري مان دوست ڏي ويم، منهنجو شاگرد مونکي موٽر سائيڪل تي وٺي ويو ٺٽي تمام وڏو سفر موٽر سائيڪل تي ڪيم، اها آخري ملاقات هئي. سائين جن ماني کارائي، مغرب کان پوء سائين مٽياري منهنجي مدرسي ۾ آيا هيا. لاڙڪاڻي ۾ پاڻ فون ڪيم بغير دعوت جي ته بابا مان تو ڏي ايندس، تو وٽ ماني کائيندس، پوء مولانا يعقوب سومراڻي ڏي توکي گڏ وٺي هلندس. وڏو تعلق هو منهنجو، ڇو ته مان 2 سال سائين جي مرشد سائين عبدالواحد وٽ زير تربيت هيم، جامعه حمادي وارن وٽ. الحمدلله جڏهن فارغ ٿيم مان ٺٽي مان گذشته سال اڇا ٿي وئي هئي، مان چيم سائين هاڻي منهنجو طالب ته موٽر سائيڪل تي هليو ويندو پنهنجي ڳوٺ، مان کي وڃڻو آهي مٽياري حيدرآباد، گاڏي انشاء الله مون کي ملي ويندي. مون کي اسٽان ۾ ڇڏيو، ٺٽي جي اسٽان تي. انهن چيو ها سائين پانن جي ويگن ويندي آهي ان ۾ جڳهه خالي هوندي آهي، توهان کي جڳهه ملي ويندي. مان ويٺو هوم ته منهنجي پويان ٿورو توجه ڪيو، ٻه شخص ويٺا هيا، جيڪي بلڪل پڙهيل نه هيا، پر ڇا ته انهن جو ايمان هو. پاڻ ۾ ڳالهيون پيا ڪن، مان چانهه پيو پيئان. هڪڙو پيو ٻئي کي چوي، اڙي! بلڪل پڙهيل نه هيا، صفا غريب هيا. هوٽل تي ويٺا، هڪڙو پيو چئي ٻئي کي، اڙي شڪر ڪر ته الله گهڻو پئسو نه ڏنو آ. اڙي گهڻو پئسو هجي ها ته ڪيڏيون زنائون ڪيون ها، ڪيڏا شراب پيئون ها، ڪيڏا گناهه ڪيون ها. اڙي رب اسان گنهگارن کي گهڻو پئسو نه ڏئي، ڪيترن گناهن کان بچايو آ، شڪر ته ڪر. هو پيو چئي الحمدلله. ڏسو پڙهيل نه آهن، غربت ۾ آهن، سوچ ڪيڏي ڀلي آ، دعا گهرو ته الله ڀلي سوچ سڀني کي نصيب فرمائي. پريشانين جو ختم خاتمو گهرو ٿا ته الله سان تعلق پيدا ڪيو. الله سان تعلق ڪيئن پيدا ٿيندو؟ صرف ٽي شيون الله جو قسم پاڻ ۾ پيدا ڪيو، خدا جو قسم توهان جو الله سان تعلق وڌي ويندو انشاء الله تعالي. پهريون نمبر فرض پورا ڪيو. ماڻهو فرض سمجهيو آهي صرف نماز کي، صرف نماز فرض ناهي، حرام کان بچڻ به فرض آهي. مخلوق کي پنهنجي تڪليف کان بچائڻ به فرض آ. چڱا ڀلا نيڪ ماڻهو هوندا آهن، گهر وارن سان بداخلاقي سان هلندا آهن. اولاد تي ظلم ڪندا آهن، ملازمن سان سختي سان پيش ايندا آهن. حضور عليه الصلوة والسلام فرمايو، ڪامل مسلمان اهو آ جو ٻيا مسلمان ان جي زبان هٿ کان محفوظ رهن. اخلاق جو پتو ٻن وقتن ۾ پوندو آ، نوڪر سان ڪيئن ٿو هلي ۽ گهرواري سان ڪيئن ٿو هلي. آقا فرمايو، يغلبن ڪريما ويغلبهن لئيم، جيڪو عورتن تي سختي ۽ ظلم ٿو ڪري اهو ڪمينو انسان آ. ظلم کان بچو. الله جي واسطي ظلم کان بچو. فرض پورا ڪيو، پريشانيون ختم. نماز چاهي فرض جو تعلق عقائد سان هجي، اعمال سان هجي، معاملات سان هجي، معاشرت سان هجي يا اخلاق سان هجي، ڪنهن کي تڪليف نه پهچايو. حرام کان بچڻ فرض آ. پنهنجي اکين کي بدنظري کان بچائڻ فرض آ. الله سان تعلق نه هوندو، هن دل ۾ گند ويندو. اکين جي ذريعي گند ويندو، ڪنن جي ذريعي گند ويندو، پوء جيڪا گندگي هوندي، گندگي جمع ٿيندي، پوء اهو پريشان ڇو نه ٿيندو؟ اهو سجدي ۾ ويندو ته به گند هن کي ڏسڻ ۾ ايندو. الله سان تعلق پيدا ڪيو، پريشانيون ختم. الله وارو ٿو چئي، الاهي عجب مظهر ازداد هين تيري عاشق، ڪي خوشي ۾ روتي هين اور غم ۾ مسڪراتي هين. چئو سبحان الله. الله وارا خوشي ۾ روئيندا آهن، متان خوشي الله کان پري نه ڪري، متان خوشي جي ڪري غافل نه ٿي وڃون ۽ غم ۾ کلندا آهن، ڇو ته الله وارن جو غم انهن کي الله جي قريب ڪندو آهي. الله سين قرآن ڪريم ۾ فرمايو، لو بسط الله الرزق لعباده لبغوا في الارض جيڪڏهن توهان کي ڇوٽ رزق ڏئي ڇڏيان، توهان کي دنيا جا سڀ خزانا ڏئي ڇڏيان، توهان زمين ۾ بغاوتون ڪيو، ظلم ڪيو، قتل ڪيو ۽ فساد ڪيو. الله سائين جي هر ڪم ۾ حڪمت آ. الله سان جيڪو تعلق پيدا ٿيندو، رب جو قسم ان کي سڪون ملندو، ان جون پريشانيون ختم ٿينديون. الله سان تعلق پيدا ڪرڻ جي لاء ٽي شيون، پهريون فرض پورا ڪيو ۽ ٻيو نمبر اوهان هيڏي توجه ڪيو، منهنجي ڳالهه جو سڄو مقصد سمجهو هاڻي، ٻيو نمبر قرآن جي تلاوت ڪيو. چئو انشاء الله. مان توهان کان هڪ سوال ٿو ڪيان، توهان کي موبائليون هن، مان هنن موبائلن کي جائز نٿو سمجهان، پر مان توهان کان هڪڙو سوال ٿو ڪيان، جنهن سان توهان جي دوستي وڌندي آهي نه، ان سان ڳالهه ٻولهه وڌندي آهي، ان جو رابطو نمبر هوندو آهي، ان سان ڪچهري زياده ٿيندي آهي، جنهن سان جيترو رابطو زياده، اهو تعلق جو دليل آهي. قرآن پاڪ جي تلاوت اهو الله سان ڳالهه ٻولهه آهي. اها ڪسوٽي آهي ته هن جو الله سان تعلق ڪيترو آهي. جيتري تلاوت زياده ٿو ڪري خدا جو قسم ايترو ان جو الله سان تعلق زياده آهي. تلاوت ڪيو بابا صرف ڏهه منٽ تلاوت ڪيو. صرف گهڻا منٽ؟ بابا ڳالهايو. 10 منٽ. تلاوت ڪيو روح کي بکيو نه رکو. ڏسو ته روح اسان جو آسمانن کان آيو آ، هي قرآن به آسمانن کان آيو آ، اهو تلاوت هن روح جي غذا آهي. جسم کي غذا نه ڏيندؤ، اهو پريشان رهندو. روح کي غذا نه ڏيندؤ، اهو پريشان رهندو. وڏي ۾ وڏو ذڪر قرآن آ. الله ٿو فرمائي، من اعرض عن ذڪري فان له معيشة ضنڪا. جيڪو منهنجي ذڪر کي پٺي ٿو ڏي، معنيٰ قرآن کي پٺي ٿو ڏي، ان جي زندگي تنگ ٿي گذري. الله ٿو چئي، وڏي ۾ وڏو ذڪر قرآن آ، ذڪر مبارڪ، ۽ جيڪو قرآن کي پٺي ڏيندو، اهو پريشان رهندو. توهان مون کان آهي منهنجو ارادو ملي ته مان ڏهه منٽ تلاوت ڪندس. ڏسو مان وڌيڪ نٿو چوان. ڏسو مان صرف ڏهه منٽ ٿو چوان. توهان تلاوت ڪيو. تلاوت اها دوا به آ، تلاوت اها غذا به آ. جيستائين روحاني بيماريون هن، تيستائين اها دوا آهي. جڏهن تلاوت ڪندي ڪندي انسان جون روحاني بيماريون ختم ٿيون ٿين ته پوء اها روحاني غذا آهي. تلاوت روحاني دوا به آ ۽ تلاوت روحاني غذا به آ. مولانا فضل الرحمان صاحب ڪيتري تلاوت ڪندو آ. مولانا جي ڊرائيور ٻڌايو، مولانا جڏهن ڊيرا اسماعيل خان کان نڪرندو آ اسلام آباد تائين اٺ اٺ ڪلاڪ مولانا تلاوت ڪندو آ. هڪ ئي مجلس ۾ اٺ اٺ پارا تلاوت ڪندو آ. چئو نه سبحان الله. جڏهن مولانا کي توهان پنهنجو قائد سمجهو ٿا ته پوء توهان تلاوت به ته زياده ڪيو نه. توهان جڏهن به اجلاس ڪيو بابا ڏهه منٽ تلاوت لاء رکو. اڄ توهان اهو ارادو ڪري سگهو ٿا؟ جڏهن به اسان جو اجلاس ٿيندو ته ڏهه منٽ ڇا ڪنداسين؟ ابا ارادو ته ڪيو. ڏسو نه الله کي راضي ڪيو عبادت سان. الله کي راضي ڪيو عبادت سان. رسول الله صلي الله عليه وسلم کي راضي ڪيو سنتن سان، درود سان ۽ الله جي مخلوق کي راضي ڪيو خدمت سان. مولانا احمد علي لاهوري جمعيت علماء اسلام جا پهريان پهريان امير هن، فرمائن ٿا، پوري قرآن جو مطلب ٽي شيون هن، الله کي راضي. عبادت سي، رسول الله ڪو راضي ڪرو اطاعت و درود سي اور الله ڪي مخلوق ڪو راضي ڪرو خدمت سي. الله سان تعلق پيدا ٿيندو آهي ٽن شين سان، پهريون فرض پورا ڪيو چئو انشاء الله. اولاد جي ديني تربيت ڪرڻ به فرض اٿو. ننڍا آهن ته مدرسي ۾ پڙهايو، وڏا آهن ته تبليغ ۾ موڪليو. ها سمجهو هاڻي وڏو ٿي ويو نه، هاڻي مدرسي ۾ حاصل نه ڪندو، ان کي تبليغ ۾ ماحول ڏيو، اهو نماز سکي، اهو الله جي تعريف سکي، اهو تهجد جي ماحول ۾ وڃي. الله جو تعلق ٽن شين سان، فرض پورا ڪيو چئو انشاء الله، تلاوت ڪيو چئو انشاء الله، اوهان انشاء الله تلاوت جي لاء وقت وٺنداسين انشاء الله، ۽ جڏهن به اجلاس ٿيندو 10 منٽ تلاوت ڪنداسين انشاء الله، ۽ ٽين شيء جيڪا منهنجي سڄي تقرير جو مقصد آهي اها دعا آهي. الله جو تعلق پيدا ٿيندو آهي دعا سان. ابا شاهه صاحب دعا سان توهان الله سان تعلق پيدا ڪيو، خدا جو قسم توهان جي پريشاني ختم. الله جو قسم پريشاني ختم. الله سان تعلق پيدا ٿيندو آهي دعا سان. حديث ۾ آيو آهي ينفع بما نزل ومما لم ينزل او ڪما قال جيڪي مصيبتون آيون آهن دعا انهن ۾ به فائدو ڏيندي آهي، جيڪي مصيبتون اچڻيون آهن دعا انهن کي به فائدو ڏيندي آهي. ان الدعاء يرد القضاء دعا جي ڪري انسان بري تقدير کان ۽ مصيبتن کان بچي ويندو آهي. توهان دعا جو اهتمام ڪيو. 5 منٽ دعا گهرو، 10 منٽ تلاوت ڪيو، ڏسو ته توهان جي تعلق ۾ ڪيڏو اضافو ٿو ٿئي. توهان جو الله سان تعلق وڌي ويندو. هاڻي اسان جو حال ڇا آهي؟ الله سائين اسان کي معاف فرمائي. ڪلاڪ جا ڪلاڪ ڪچهري ڪنداسين پر 10 منٽ به تلاوت نه ڪري سگهنداسين. استغفر الله. الله سان تعلق پيدا نه ٿو ٿئي نه. الله سان تعلق بغير قرآن جي پيدا نه ٿو ٿي سگهي. الله وآنس وحشتي في قبري، قبر جو ساٿي قرآن آ. چئو سبحان الله. هڪ فرض پورا ڪيو، ٻيو تلاوت ڪيو، ٽيون دعائن جو اهتمام ڪيو. واستقبلوا بالدعاء سبل المصائب، مصيبتن جا رستا روڪيو دعا سان، مصيبتن جا رستا روڪيو دعا سان. ها. حضور عليه الصلوة والسلام جن عرفات ۾ 4 ڪلاڪ مسلسل دعا گهري، چئو سبحان الله. مسلسل ڏسو نه رات جون الله سين چار عبادتون قرآن ۾ بيان ڪيون آهن، تهجد، تلاوت، ذڪر ۽ دعا. ٻيو ڪجهه نه ڪري سگهو 2 منٽ دعا ته گهرو. ڪيڏيون ڊگهيون راتيون، سياري جون راتيون، هاڻي 4 ڪلاڪ فرق ٿيڻ آهستي آهستي ڪلاڪ ٿي ويو آ، هاڻي 4 ڪلاڪ رات وڌي ويندي. اڄ تنهنجي منهنجي رات گهر ۾ آ، عنقريب وقت اچي ويندو. مان تعزيي جي سلسلي ۾ آيم جو توهان اسان قبرستان ۾ هونداسين. ڇا حال آ اسان جو، ڇا حيثيت آ انسان جي، ڇا حقيقت آ انسان جي. مان آخري حديث بيان ڪيان جيڪا منهنجي سڄي درس جو خلاصو آ. جڏهن حضور صلي الله عليه وسلم مڪي کان مديني هجرت ڪئي، جڏهن مڪي کان مديني هجرت ڪئي، جيڪا پهرين پهرين تقرير حضور عليه الصلوة والسلام ڪئي، ان ۾ حضور سائين هي لفظ چيا، فرمايا، حديث ۾ لکيل آهي، جيڪو ٻانهو پنهنجو الله سان تعلق صحيح ڪندو، الله ان جو مخلوق سان تعلق صحيح ڪري ڇڏيندو. جيڪو شخص پنهنجو الله سان تعلق خراب ڪندو، ان جو مخلوق سان تعلق خراب ٿي ويندو. اڄ ٻچو نافرمان ڇو ٿو ٿئي؟ اڄ زال نافرمان ڇو ٿي ٿئي؟ اڄ تعلقات، برادري، دشمنيون، اهي غيبتون، حسد، ڪينو، بغض، ساڙ ڇو ٿو ٿئي؟ منهنجو الله سان تعلق صحيح ٿئي، من اصلح بينه و بين الله اصلح الله بينه و بين خلقه او ڪما قال، حضور عليه الصلوة والسلام جڏهن مڪي کان مديني شريف هجرت ڪئي، پهريون پهريون بيان ۾ آقا هيئن به فرمايو، جيڪو پنهنجو الله سان تعلق درست ڪندو، الله ان جو مخلوق سان تعلق درست ڪري ڇڏيندو. الله سان تعلق درست ڪيو، الله سان تعلق نيڪ بڻايو. 5 منٽ دعا ۾، 10 منٽ تلاوت ۾ ڪو وڏي ڳالهه ناهي بابا. ڏسو مان وڏي ڊمانڊ نه رکي آ، 15 منٽ توهان کان گهران ٿو پر پابندي ڪيو. الله کو الله جو تعلق گهرو، الله کو الله جي محبت گهرو، الله کو الله جي رضا گهرو. سائين حماد الله رحمة الله عليه اسان جا مرشد هيا، سمجهو رحمة الله عليه. منهنجي بابا جي بيعت سائين حماد الله رحمة الله عليه سان هئي. سائين ڏي هڪڙو ماڻهو آيو، اڻ پڙهيل هو، چي سائين مون کي ذڪر ڏيو، نصيحت ڪيو، واعظ ڪيو، وظيفو ٻڌايو. سائين حماد الله هي وظيفو ٻڌايو، هيئن چئو، اي الله راضي ٿيء، اي الله راضي ٿيء، اي الله راضي ٿيء. ٽي دفعا ائين چئو، پوء هيئن چئو، اي الله راضي رهه، اي الله راضي رهه، اي الله. اهو وڌيڪ پڪو ڪيو. مان پنهنجي لفظن کي هن تي اختتام ٿو ڪيان. توهان سڀ مون سان گڏ چئو، اي الله راضي ٿي، اي الله راضي ٿي.